Καλημέρα σας, καλημέρα σας. Για μαζευτείτε. انا ما بيعرفش يعني اسم تيتك ولا بيعرفوا يعني جو العيله ما عاشوا وما لحقوا يعيشوا بتقول له بيقولوا له تيتا بيقول له يايا يا ايغو دا دا بيريمانا شي مي فورا خدي باي تو كوزين دي بروت فورا شي ولا بوتو جيري مالك ما ريسكو شي اش مسا كات فايش دا بيدور بوستا لاني ستا كثير تي نفتا لي فاغا من مسكاتا تشوف فيرا مش سنا ابو دا دي سنيشيس شي ميكسو تورا اختو تو بريم Πολλές φορές με φωνάζουν τέτε. Τέτε θα πει λέει γιαγιά στα Συριακά. Ύστερα, σαν μεγάλη που είμαι, έχω προηγούμενες εμπειρίες, τη γερμανική κατοχή, τον εμφύλιο. Δηλαδή, είχα τα τσιμπήματα και τώρα τα δω κοντά μου, δίπλα μου. Μπορώ να μην το... Μπορώ να μην το δεχτώ, ας πούμε, σαν... Alhamdulillah, الحياة حلوة وحبيناها, يعني بالنسبة للمناخ, نفس مناخ سوريا. ما بيختلف عنا وناس طيبين واحترمونا لأنه الحمد لله إحنا يعني عاملناهم باحترام ولقينا الحياة المنيحة